مړه داري وا دي هان او بانو کا ما شمارا اي کسان لای ودا وشات کنا پهلي لوټن کما ساري حالات نکو کې ما لای وکنه غا اصل سبب مشين کې من تھیټر مې چوغ سیا کې ما تھیټر چې کې واپس کا هو یان دو پند بلے منظری میں بدقسمتی ہیں یا میں مزاج ہیں میں طبیعت ہیں کہ مارا مردمانی میرا گے روچ یا مردمانی زندگ بو گے روچ یاد آؤں ماں انی اکسان جنے او مائی سرپت بین کے بلکیں بعض مردموں یقیناً نہ ہانی واسطہ کارائیں یا ہانی اما کے مقصد بوتا ماں مطلب بوتا ماں مقصد و ماں مطلب واسطہ جہدائیں بلے بعض رپٹ پیرے تو کا رشے تو کہوں اکس جانگو اکس جنوکیں درائیں سنگت قابل عزتیں قابل رسپیکٹ آ یک شہیدی اکسا جا آ یک وانندہ مردمی اکسا جا یا سبا دشتیاری اکسا جا آئے لائقیں بہترین کارے ہنی یاد دار اکس اکیں شرریں وہ بہترین کارے زندگیں کو مستی ہوتی انٹلیکچولانا یاد داری ہوتی وانندہ مردمانا یاد داری ہوتی سرپد مردمانا یاد داری بلے شتریں وڑو شتریں پہ ممیشیں کیا ہنی یاد دارگے امرائیا کہ اما کار آہاں کپی یلد داتا اما کارا بکنے ہما چیز کے اما جاگہاں آہاں یل کتا اما منزل نیمگا کیا سفرہ راہی آم یا سفرہ بتگاں یا سفر کنگاں ہاں اما منزل نیمگا سفرہ برجم بدارے بلوچ گشان کے وقت گلائے دب پیما سے بوا کا اردو والا گشان کے ہر چمکتی ہوئی شے سونا نہیں ہوتی امی وڑا من تہنا ہی گشک لوٹاں کہ تو زانگ بے تو جنگ بے میں بدقسمتی امیشیں کہ میں مصیبت اشیں کہ ماں وقت ہوا امی کارا کنا وہ کسی کے نکن تھی ماں پتا یہ رضا ہوں دائیں گوں کہ آئیے میں شہیدانی روچ بھی آل کتگا آئیے وجہ سبا دیشت تیاری روچ بھی آل کتا آئیے آستے چیئرمن غلام احمد روچ بھی آل کتا مڑا دیرن واجہاں مڑا دارن دوستاں مردم قابل عزتاں قابل رسپیکٹاں وہ خاص کر ہما مردم کے قومی مسترین سرمایہ بباں یا قومی انٹلیکچول بباں دانشور بباں لیڈر بباں یا آئیے واسطہ ہوتی زندگی عمر وانک جذبہ ہرچی آرام قربان کتا ہی سجیہ قابل عزتاں بلے شانی پوٹو جنگا چھے اکسا جنگا چھے شرن کاری لاجوابیں کاری ارکس کنتی منی جندہ یوں وشی بھی بلے آہاں اما کار کے کپی یلد داتا اما کارے کنگ چھا اکسے جنگا چھے شترین کاری اگر تو کارا کنگا ہے گوڑا مندلت را اکس جنگے چونہ یہ ضرورت نہیں آگا تو کارا کنگا نئے آکسیجن کا چنائی ہوں فائدہ نہیں استے ماں امیچو سنگت امیچو مردم امیچو دوست است کہ آہانی قربانی مند استگا یا آہانی قربانی ہے کہ خیال آ کپیں گوڑا منا گمان بھی کہ میں زندگی وہ پورتے میں زندگی وہ وسرائیں ماں وہ آہانی پادا نیچیرے آکھ نبا منی ہوتی خواہش ہمیشہ کہ ایک زمانہ ہے کہ ماں شانی سرا بائدیں ہوتی تاثراتی کتابی نوشتہ بکھنا بلے نو ماں ریڈیو بلوچستان سرا کارا ہوں گوڑا ماں امید کنا کہ گوستے آدین کا یا کجام ہم ہمیں اوڑا چیز دشواز کنا وہ یہ سجی محلوکوں کے کسانی بچک کا بگر گونڈے بچک گتگا مطلب الیاس نظرہ بگر دان کے کمبر چاکرہ بگر دان کے کمبر علیہ کمبر مبارک کا تو دیکھے بازیں گونڈے بگتگا آہانی سرا بگر دان کے سبا صاحب سرا بیا ماں دران درگتا چیزی نہ چیزی نوشتہ کتب کنا وہ چیزی نہ چیزی ریکارڈ آرت بکنا فردن فردن ہر ایک سنگتی سرا گپ چنگ انچو ارزان نئے پرچے کی نوشتا ہو گپ پہ تو کا ایمانداری ضروری ہے ماں شما یقیناً سبا صاحب درگتا مختلف گپ جنگائے مختلف خیالات ہانی اظہار کنگائے مختلف جملہ لکھ گائے یا مختلف قسم کے
کمنٹ سا آہن دایا گائے مشور سبا صاحب ایک سکیں شرریں عادتیں سوچ دیں چونکہ سبا صاحب من جندہ سک باز نزدیکیا دستا منی خوش قسمتی ہوتا کہ منی بی ایم سی 1996 ششا بغیر دان کے 2004 زمانہ مان سبا صاحب کرہ مدام شتاعت کھگاں سبا صاحب تو کا ہزار قسم کوالٹی بتا ہزار قسم شرری بتا بلے سبا صاحب مسترین کوالٹی کیا بلوچان تو کا نیستے آ بلوچانی کے موجود نہیں آئیشن کہ سبا صاحب حوصلہ افزائی کنگے شوق بتا یہ بلوچان تو کوئی کوالٹی نہیں بلوچان زد کے ایک دمیے سرا چونکہ ناوان اندائی قومی غلامی قومی زہر کہتے ہیں بلوچے تو کا کچھ کی صفت قسم صفت ہستے نا کچھ کچھ کس روک کی اور کچھ کی نہیں ہر چیزی بی بی ہمیں اوڑے بلے سبا صاحب مثال ہے برا تو بلوچی کر رہا دیکھے بلوچی تعریف آبے کہاں بلوچی رہے ایر جاں قدرتی کوشش کا نگیٹیو بو آگے منیو تھی ایکسپیرینس ضرور نہیں درائیں بلوچن چوبے ماں سبا صاحب تو کوئی ایک عجیب و غریبیں کوالٹی بکتا سبا صاحب وڑیں لائق انسانا بلکہ شما مزانے مردمانا پرسنلی کاغذ نے بشتا کتا خاص کر سباہا کے اگا لبزان کے توکا یک مردمی دیستا کیا نوک باہندی بتا وا اسٹوری نوشتا کنگا بتا یا شاعری بتا پرسنلی ایارا کاغذ نوشتا کتگی منی جند یا کنچے مردمی کے منی کر رہا یہ احزازیں کہ سبا دشتیاری یک نوشتائیں کاغذی بلکہ انگا ہوں منی لوگے تہا ایر بھی آئیے کہ ہمیں لفظ منی واسطہ نبشتہ کو تگا آ لفظ منی واسطہ اعزاز کے ماں انتہائی جونیئر تو منہ یاد ہیں کہ اولی رندہ سبا دشتیاری ہے ملاقات منی گھوما وجہ گنی پرواز لوگا بتگا وجہ گنی پرواز کر رہا لہتے مہتاک بلوچی یعنی شو آزاد کا گوا جا مہتاک بلوچی رسالہ نی شو آزاد کا گا میں ٹیمبا میں کم فائل کنگا ہمیں کہ کیا چچو افسانہ لکھے تھا چچو شعر لکھے تھا کجام کجام کتاب آئے تھا کڑا مود امنا اول رندہ پرماتی کے مراد سائر کتاب اتکا گا و مراد سائر استے پی ٹی وی لوٹا انتگا و ایوارڈ ندات گتی ہمیں اوڑے مسئلہ چلگا ہا کڑا ہمیں سرتا کی چی لکھے تھا پیش لفظ مراد سائر اوڑا ہمیں وانگی پر میں گٹا گٹا بلوچی تو کا وند دومی رندہ سبا صاحب ماں سیکنڈ ایئر آئے تو سیکنڈ ایئر زمانہ ماں آل پاکستان ٹور آش ہوتے ہیں گڑا کوئٹہ کے ماں رستوں گڑا منی سر منی خیال بلوچی اکیڈمی اکب تیا کجا اکب دلے میں ممتاز اس سب دی ممتاز ہوگو کہ اڑے یعنی تو ادا یلا ہے ترہو سبا صاحب لوٹ گائیں ہمیں زمانہ ماں سکے ہیں کسانے بچکیے تو گڑا ماں افسانہ ہی لکھت گا یہ نامہ میر افسانہ نا تاثراتی مضمون یا یہ نامہ میر اسا قومی ایک یاد ہے اور سبا صاحب ارکس دستا یہ منی بارے جس کو تھا کائیں چھونے مردمی چھ قسم مردمی چھ چھون لکھ کے تھا چھ پھیما لکھ کے تھا اور پتہ رہندا سیکنڈ ایئر رہند منی سیٹ بتگا بی ایم سی بد قسمتی ہے بی ایم سی اور سیٹ بتگا ماں پتہ مدام سبا صاحب کو سبا صاحب مطلب منا کے دستا منا کدی ہوں محسوس نہ بتا کہ مرد مطلب سبا صاحبہ اتھی کاغذے تو کا کہ ہمیں لفظ لکھ کے تگتا منی خواہش ہے کہ میں اتھی اولی کتاب ہے پشتا کاغذہ دہیا کاغذ بلکہ ہوں منی بریب کیسا جاگے ایر بھی لوگ ماں یلدہ مولک یلدہ جاگا یلدہ چوک یلدہ تا مردم یلدہ تا کاغذ میں یلبو اب کاغذے تو کا سبا صاحبہ لکھ کے تگا کہ منی افسانہ نگاری لہتی مردمان چی متاثر ہیں آیا نعمت اللہ گچکیے نام گتا گا منیر بادینیے نام گتا گا منی وڑے باز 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 جونیئر یہ ہوں نام گت گتی کہ منی افسانہ نگاری یہ مردمہ چی متاثر ہیں منا سبا صاحبہ ہوتی کھاگ دے تو کا نبشتا کو تک مرچی کی زمانے یہ کھے بلو چین تو کھے چھوکاں اکھائیں کہ ایک جونیئر یہ گوشی کہ تائی افسانہ نگاری یہ چی من سینئر تر ہوں من متاثر ہوں من کدی کدی تائی رنگا نبشتا کہیں من کدی کدی تائی وڑا نبشتا کہیں اور کھاگ دے تو کا یہ وڑنگ اب چھون لکھی کہ تو منا چی شتریں آزمان کاری ہے یا آستے ہیں کہ ترا من بلوچی باندھا تا گندی یہ بلوچی مزاج ہی نہیں آئی تو کا اتا کوالٹی دیکھے بعض کم مرد میں تو کا منی جندہ ذاتی صورت دستا مارا بد کے مارا زد کے ماں یکی دمی خلاف ہیں مارا محسوس بھی کہ
ایشیرہ چار مردم زا مارا زا دے گی بلے سبا دشتیاری اما مردم بوتا یا یا گونڈوے پیرے نے مزنے نے کسترے نے ار کس دستا یہ چارتا اشتو کو ٹیلنٹ ہے یہ تھچکا اشتو دیما گوشتا ماں گا یہ کوٹیا شتو کو منا منا انگا یاد ہے ہوتی کتابی منا دات گتی ہے اسر لکت گتی منا زن اردو شعر منا یاد نہیں بلے شعری مصرائی کے اللہ کرے زور قلم اور زیادہ انچی چیزی نوشتا کتا گتی مطلب ماں مدا امگوشی کہ منی افسانہ نگاری اگر سہی چیز مبتی نم ماں بے افسانہ نوشتا نا کتا گا بلوچی بلوچی تو کچھ نہیں افسانہ نوشتا کنگو پائی دائی گو نہیں وات بلے کو اببوان آگا گنی پرواز لوگ مبتے ہیں آگا گنی پرواز ادبی ماحول مبتے ہیں آگا گنی پرواز کرا مردمانی روا مبتی ہوں منی سر محسن بالا چی سنگتی ہم اکپتی ہوں من گنی پرواز واجہ گنی پرواز لوگا روا مکتی ہم افسانہ نگاری نبتی گتو آگا عبید شاد ممتاز عیسو پہ آساپ مبتی تربت تو کا آگا شانی ماحول مبتی ہیں آگا شانی موجودگی مبتی ہم افسانہ نگاری نبتی گتو آگا سبا دشتیاری موجود مبتی ہیں آگا سبا دشتیاری وڑے وانندائیں لائق انسانی آئی حوصلہ افزائی ارواد کہ آئی کوٹیا تو شتو کہ ہرکسا کے انٹروڈیوس ہرکسا کے منع انٹروڈیوس کتا آئی کہ ہمارا لفظ منی واسطہ گوشت کا مان دننا ذرائع کرن چو محسوس کتا افسانہ لکھ گلوٹی افسانہ نوشتہ کا نگلوٹی بھلکے واقعی ماں افسانہ شر نوشتہ کا نگاؤں باقی مطلب سبا دشتیاریا منا آزماک نوشتہ کا نگ پرماتا سبا دشتیاریا بلوچ تو کہ سبا کوالٹی پیدا بھی من نظر نہیں دگے طریقے کار چی ہیں یا چھونا یا چھ صاحب ہیں یا چرنگا یا چڑولا یہ آئیے ہزار رنگا ہزار جہت ہزار قسم سبا دشتیاری ایک فرد دی نبوتا سبا دشتیاری تنہا ایک نیشنلسٹی نبوتا سبا دشتیاری تنہا ایک صاحب علمی مردمی نبوتا سبا دشتیاری میوزک ایک سرپدی مردمی تہنا نبوتا سبا دشتیاری ایک درویش تہنا نبوتا سبا دشتیاری ایک دلیریں او ملا ہارا دیما گشوکیں کہ تئی مذہب تو کہ اے نقصان ہستا یہ اوڑی مردمی نبوتا سبا دشتیاری سجے کوالٹی ہوتی جا گہا سجے لاجوابی ہوتی جا گیا بولے سبا دشتیاری ہما کوالٹی کے بلوچانی تو کا نیس تھی ہما کے وانندہ ہی مردمی کوالٹی ہیں آئے بتا کہ سبا مردمانی حوصلہ افزائی کتا سبا کسی سر زد نیت کا سبا ایک جونیئر یار موسٹ جونیئر یار ہوتی کاغذ وتی ہینڈ رائٹنگ کاغذ تو کا نوشتہ کتا کہ من چتئی افسانہ نگاری متاثر ہوں میں وہ اعلیٰ تشنگ کے مارا ہوا ماں وہ تھرڈ کلاس ہیں انسان مارا زد کے بد کے زادیا کے واسطہ تیار ہاں مخالفت واسطہ تیار ہاں یکی دمیے پادا کشاں یکی دمیے خلاف گپ جنا بڑا تاری ہوں آج ہاں منی دوستاں بلوچاں سبا دشتیاری اکثر جنے بالکل بھی جنے سبا دشتیاری روچا دار بالکل بھی دار بلے چو پاکستانی انٹلیکچولا نہیں وڑا کہ روچے دار گا چی زر رسی یا پوٹو جنگا چی تو پیش دار ہے کہ تو سبا دشتیاری یا کہ چیئرمین غلام احمدی یا کہ بالا چھ یا کہ اکبر خان بکٹی حق کا ادا کرنے گا ہے گوڑ منی دلا منی کم علم دلا تو حق کا ادا کرنے گا نئے آگا تو اچ کت نہ کنے آگا تو سبا دشتیاری حقا دا کنگ لوٹ گائے گوڑا مردمانا ہما مردمانا کہ تو سرپد بے کے اقابلیں لائقیں چتو جونیریں ایرا حوصلہ افزائی یہ ضرورتیں گوڑا یک کاغذ ضرور نوشتے بکا وہ ایرا بگو اللہ کرے زور قلم اور زیادہ اگا تو یک بچک کی گندے کہ یہ فوٹوگرافی خوبصورت تریں اگا تو یک گنڈوئے گندے کہ یہ شیر شر رہیں اگا تو مردمی گندے کہ جہدائیں اگا تو سبا دشتیاری اکادہ کنگ لوٹے آئیے رزاد یا کے بدلا آئیے ربادگوش کے بدلا کیا ترا مگوا زینی آئیے خراب گوش کے بدلا جو سبا ہے بڑا آئیے رہ کاغذ نے وشتہ بکاں وہ بگوشے اگر تو عکس بھی کشے تو بلوچ قومیں حق کا ادا کنے اگر تو سیاست بھی کنے تو بلوچ قومیں حق کا ادا کنے اگر تو لفظ نوشتہ بھی کنے تو بلوچ قومیں حق کا ادا کنے اگر سبا دشتیاری حق ترا ادا کنگیے
مردمانی و حوصلہ افزائی خود کنے وکنے خود ہی نہ کنے سبا دشتیاری آکس جنگا چی خاصے فائدہ اشنر سی سلامت بات ہے ارجا گئی آئے بلوچی بات ہے انسان و دراہاں